كۆز ئاچسام دۇنياغا مەن بولۇپ ئادەم، ياشايسەن نېچۈن دەپ سورىدى ۋىجدان. چوڭ بولدۇم، ياشىدىم خېلى ياشقىچە، ھاياتنىڭ يولىدا داۋان ئاشقىچە. تاپمىدىم جاۋابنى بولغاچ بەك نادان. تاپمىدىم جاۋابنى بولغاچ بەك نادان. ھەممىڭلارنى بۈگۈنكى سېمىنارىمىزغا قەدىم تەشرىپ قىلغانلىقىڭلار ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ئاللا ئەجىر ئەزىم ئاتا قىلسۇن. سېمىنارنى باشلاشتىن بۇرۇن ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىم ئايىتىدىن ئىككى ئايەت بىلەن باشلايمىز. ئىسمائىل قارىمنى قۇرئان ئوقۇشقا تەكلىپ قىلىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب أن يتخلفوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه، ذلك بأنهم لا يصيبهم ظمأ ولا نصب ولا مخمصة في سبيل الله ولا يطئون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا إلا كتب لهم به عمل صالح. إن الله لا يضيع أجر المحسنين. ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة ولا يقطعون واديا إلا كتب لهم ليجزيهم الله أحسن ما كانوا يعملون. وما كان المؤمنون لينفروا كافة، فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين، ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين. صدق الله العظيم. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈنكى تېمىمىزمۇ، لېكسىيەمۇ يەنە شۇ ئىستراتېگىيە تەتقىقاتنىڭكى بىر قىسمى، بىر تەركىبى، يەنى ئاخبارات ھەققىندە. چۈنكى ئاخباراتمۇ ئىستراتېگىيە تەتقىقاتنىڭكى بىر تەركىبى بولىدۇ. شۇنىڭ ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەرمۇ ھەر دۆلەتنىڭكى نېمە، ئاخباراتنىمۇ تەتقىق قىلىدۇ. ھەمدە ئۆزى ئاخباراتچى بولمىسىمۇ، شپىيون بولمىسىمۇ، ئۇنىڭ تەتقىقاتچىسى بولىدۇ. ئەمما بۇنداق ھازىر مەن دەپ ئۆتكەن بۇ ئەھۋال ئامېرىكىدا يادا ياۋروپادا، بولۇپمۇ ئەنگلىيەدە بار-دە بۇنداق تەتقىقاتلار. باشقا يەرلەردە بەك ئاز. چۈنكى بۇ مەخپىيەت بىلەن مۇناسىۋەتلىك بولغاچقا، كۆپىنچە دۆلەتلەر بۇنى مەخپىي تۇتىدۇ. ماۋۇ كۆرگەن لوگو، لوگونىڭ ئۇيغۇرچىسى نېمە؟ ئامبلەم، ئامبلەم تۈركچە. ھە؟ گېرب، ھە، توغرا. بۇ خىتاينىڭكى ئاخبارات تەشكىلاتىنىڭكى گېربى. خىتاي ئاخبارات، يەنى ھازىرقى چىن خەلق جۇمھۇرىيىتىنىڭ پارتىيىنىڭ قۇرۇلغان ۋاقتىدىلا بۇنداق بىر ئاخبارات تەشكىلاتى بارتى، ئەمما كۈچلۈك ئەمەستى. 1928دە ئاۋۇ قورال ياراغ بىلەن ھەرىكەتكە باشلىغان ۋاقتىدا، بۇلارنىڭكى تەشكىلاتلىرى تارقىلىپ كەتكەن. كېيىن 28دىكى ئىسيان ئاياغلىما مەغلۇبىيەتكە ئۇچرىغاندىن كېيىن، بىر قىسىم كوممۇنىست پارتىيەلەرنىڭ بىر قىسمى ماۋغا ئەگىشىپ يا باشقىلىرىغا ئەگىشىپ، بۇلار يەنئەنگە يەرلىشىدۇ. يەنئەنگە 1932دە يەنئەندە ئۇنىڭدىن كېيىن رەسمىي بىر ئىستىخبارات تەشكىلاتى، يەنى ئاخبارات تەشكىلاتىنى قۇرۇپ چىقىدۇ. ئاساسەن ئۇ ۋاقتىدا سوۋېتلار ئىتتىپاقى ۋە غەرب دۆلەتلەرنىڭكى كوممۇنىست پارتىيىگە بولغان كۆز قاراشلىرىنى ۋە شۇنداقلا خىتاي گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ ۋاقتىدىكى خىتاي جەمئىيىتىنىڭكى كوممۇنىست پارتىيىگە قانداق كۆز قاراشلىرى بولغانلىقىنى، بۇنىڭغا قاراپ قانداق بىر سىياسەتنى ئېلىپ بېرىشى جەھەتتىلا بىر ئاخبارات ھەرىكىتىنى قىلاتتى. خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن كېيىنمۇ بۇنداق بىر تەشكىلاتنى قۇرغان سىياسىي پارتىيىگە باغلىق سىياسىي ئىشلىرى تەشكىلاتى دەپ مۇنداق بىر ئىسىم قويغان. ئۇ يەردىن بىر ئاخبارات دېگەن بىر پۇراق چىقمايدۇ. ھەمدە خىتاينىڭكى ئاخباراتنىڭكى رەسمىي قۇرۇلغانلىقى 1983تە. يەنى بىز ھازىر بىلگەن بىر مىنىستىر سەۋىيەدە، نۇرغۇن دۆلەتلەردە مىنىستىر سەۋىيەدە ئەمەس. خىتاينىڭكى ئاخبارات تەشكىلاتى مىنىستىر سەۋىيەدە. بۇمۇ قانچىلىك ئەھمىيەت بەرگەنلىكىنى ۋە قانداق مۇھىم بىر تەشكىلات بولغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ. شۇنداقلا خىتاينىڭكى ۋەزىيىتى قانداق نازۇك ۋە قانداق خەتەرلىك بولغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ. چۈنكى ئۇ تەشكىلات يوغان بولغاندىكىن، دېمەككى، خەتەرلىكمۇ كۆپ دېگەن گەپ. ئاشۇنىمۇ كۆرسىتىدۇ. ئۇيغۇرمۇ، تۈركمۇ؟ ھە، داۋام. بۈگۈنكى مېنىڭ تېما ئۈچ تېمىدا ئاڭلىتاي دەپ چۈشەندىم. بىرسى خىتاينىڭ ئاخباراتنىڭكى قۇرۇلمىسى، ئىككىنچىسى ئاخبارات ۋە ئىشپىيونچىلىق، ئۈچىنچىسى ھەمدە خىتاي ئاخبارات تەشكىلاتى ئۇيغۇر پائالىيەتلىرىگە، بولۇپمۇ مۇستەقىل ئىستىگەن ۋە يا خىتايدىن ئايرىلىپ ئۆز ئالدىغا مۇستەقىل تەشكىلات قۇرىمەن دېگەن تەشكىلاتلارغا قارىتا قىلىۋاتقان ئىستىخبارات ھەرىكىتىنى چۈشەندۈرەي دېدىم. بۇ يەردە مەن تۈركچە بولۇپ دوغۇ تۈركىستانجىلار دېگەن گەپنى ئىشلەتتىم. بۇ دا خىتاينىڭكى كېيىنكى زاماندا دوڭتۇ دېگەن كەلىمىنىڭكى تۈركچە قارشىلىقىدا ئەمدى. شۇنىڭغا مانىڭ ماناسى مۇنداق، ئەمدى خاتا چۈشىنىشلىك بولۇپ قالمىسۇن. ئەبەي مەن دەپ ئۆتتۈم، بۇ 1983تە خىتاينىڭكى پارتىيىنىڭ مەركەز كومىتېتىنىڭكى بىر سىياسىي بيۇروسى، ئۇنىڭدىن كېيىن جامائەت خەۋپسىزلىك تەشكىلاتىنىڭ ئاخبارات گۇرۇپپا، ئۇنىڭدىن كېيىن يەنە خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ پارتىيە سىرتىندىكى ئادەملەرنى پارتىيىگە جەلپ قىلماق ئۈچۈن يادا پارتىيىنىڭ تەسىرىنى پارتىيە سىرتىندىكى ئادەملەر، بۇلار ھەم خىتاينىڭ ئىچى، ھەم تايۋان، خوڭكوڭ، ماكاۋ، ئامېرىكا، ئاۋروپادىكى خىتايلارنى جەلپ قىلماق ئۈچۈن بىر تەشكىلاتى بار. ھەمدە بۇنى مەن تۈركچە بولۇپ كوممۇنىست پارتىيە مەركىزىي كومىتې بىرلىشىك جەبھە دەپ تەرجىمە قىلدىم. تەرجىمىسى ئاشۇنداق چىقىدىكەن ئەمدى. ئاشۇلار بىلەن بىرلىكتە بىزنىڭكى ھازىرقى بىلىدىغان خەۋپسىزلىك مىنىستىرلىقىمۇ نېمە دەيمىز، ئەنچۈەنبۇ. بۇنى قۇرۇپ چىقتى. پەقەت بۇ مىنىستىرلىق ئىلە جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىق بىلەن بىر ھويلىدا. شىۋېتسكىلىرىمۇ بىر دەرۋازىدا ئېسىقلىق. ئەمما ئىشلەيدىغان يېرى ئۇنىڭ ئىچىدە ئەمەس. ئۇنىڭ بېقىنىندىكى ئايرى 17-نومۇرلۇق قورا، 8-نومۇر قورا دېگەندەك، ئاشۇنداق قورا ئىسمى بىلەن قويۇۋالغاندا ئەمدى. شىۋېتسكى ئايەردە، باشقا يەردە ئىشلەيدۇ. مىللىي، بۇ خىتاينىڭكى خەۋپسىزلىك تەشكىلاتى، ئىنگلىزچىسى MSS دەپ قىسقارتقان. خىتاي ھۆكۈمىتىنىڭ ھۆكۈمەتكە باغلىق بولغان ئۇ مىنىستىرلىقلارنىڭ ئارىسىدا ئەڭ چوڭ مىنىستىرلىقتىن بىرى ۋە ئەڭ ئاكتىپ ئىشلىگەن مىنىستىرلىقتىن بىرى. ئەمما بىز ئۇ مىنىستىرلىققا ئىنتېرنېتتىن كىرگەن ۋاقتىدا تۈزۈكرەك نەرسە تاپالمايمىز. ۋېب سەھىپىسىمۇ ناھايىتى ئاددىيلا، ھېچنېمە كۆرگىلى بولمايدۇ. باش مىنىستىر، نېمە، مىنىستىرنى بىلىمىز، ئەمما مىنىستىر مۇئاۋىنلىرىنى، مۇستەشارلىرىنى، ئۇ بۇلارنى بىلمەيمىز، كىم بولغانلىقىنى. ئۇنىڭدىن باشقا، بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك باشقا بىرىملەرنىڭ باشلىقى كىم، ئۇنىمۇ بىلمەيمىز. يەنى ئۇنى ناھايىتى مەخپىي تۇتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھازىر بۇ تەشكىلاتقا باغلىق 17 دانە بىرىم بار. بيۇرو دەپ تەرجىمە قىلدىم. بۆلۈم، 17 بۆلۈم، ئەمما 11 سېنتەبىردىن كېيىن يەنە بىر بۆلۈمنى ئىلاۋە قىلدى. بۇ دا تېررورلار كۈرەش قىلىش بۆلۈمى. شۇنىڭ بىلەن ھازىرچە 18 نېمىسى بار، بۆلۈمى بار. بۇلارنى ھەممىنى تونۇشتۇرۇپ ئۆتەيمۇ؟ بىرىنچىسى ئەمدى گىزلى، نېمە، مەخپىي ئورگانى دەيدۇ. بۇ نورمالدا ئاشۇنداق مەخپىيەتلەرنى ساقلايدىغان، كۆرىدىغان ۋە ئەشەدە دوكلاتلاندۇرىدىغان بىر ئۈست بىر بىرىم بۇ. ئىككىنچىسى ئەمدى خەلقئاراغا قارىتا بىر ئاخبارات ئورگانى. بولۇپمۇ خەلقئارا ئىستراتېگىيەلىك ئىستىخباراتنى يىغىپ توپلايدىغان. ئۈچىنچى بۆلۈم بولسا سىياسىي ئىقتىسادىي ئىستىخبارات بۆلۈمى. بۇ يەردە بولۇپمۇ چەت دۆلەتلەرنىڭ سىياسىتى، ئىقتىسادىي، ئىلىم ۋە تېخنولوگىيە جەھەتتىكى ئىستىخباراتنى يىغىدۇ بۇ. تۆتىنچىسى بولسا تايۋان، خوڭكوڭ، بۇرۇن ماكاۋمۇ بارتى. بۇنىڭغا، بۇ رايوندىكى ئاخباراتنى توپلايدىغان بىر بۆلۈم. بەشىنچى بۆلۈم بولسا كەلگەن ئىستىخباراتلارنى ئانالىز قىلىدىغان بىر بۆلۈم. ئالتىنچى بۆلۈم بولسا ئوپېراتسىيونال، يەنى پائالىيەت قىلىدىغان. مىسالغا، بىرسىنى يوقىتىش ئۈچۈن، بىرسىنى جىمىقتۇرۇش ئۈچۈن، بىرسىنى ئۆلتۈرمەك ئۈچۈن. مىسالغا، 90-يىللاردا خىتاينىڭكى مۇشۇ ئاخبارات مىنىستىرلىقىنىڭ بىر يۇقىرى دەرىجىدىكى بىر ئەمەلدار ئامېرىكىغا قاچىدۇ. ئامېرىكىغا قاچقاندىن كېيىن نۇرغۇن ئىستىخباراتنى ئامېرىكىغا بەرگەن بولىدۇ، ئەمما كېيىن خىتاينىڭكى شپىيونلىرى ئامېرىكىغا بېرىپ، ئۇنى ئۆلتۈرۈۋەتكەندە، مۇنداق سۇيىقەست قىلىپ ئۆلتۈرۈۋەتكەن. شۇڭا بۇلار ھەرىكەت قىلىدىغان بىرىملەر. يەتتىنچىسى بولسا شپىيونلارغا قارشى، يەنى ئەكسى شپىيونچىلىق بۆلۈمى بولىدۇ. سەككىزىنچى بۆلۈمگە قارايدىغان بولساق، بۇ خىتاينىڭ ئىچىگە ئەۋەتىلگەن چەت ئەل شپىيونلارغا قارشى ئۇلارنىڭ قانداق تېپىپ چىقىش. يەنى ئەۋەتكەن ئادەمنىڭ ھەممىسى شپىيون بولمايدۇ. ئەمما شپىيون بولغانمۇ مەخپىي قالغاچقا ئۇنى بىلمەك ۋە چۈشەنمەك بەك تەس. شۇنىڭغا مۇشۇنداق مەخسۇس بىر بۆلۈمنى ئايرىپ، ئاشۇنداق مەخپىي شپىيونلارنى تېپىپ چىقىش بىر نېمە، بىر بۆلۈمنى نېمە قىلغان، تەشكىل تاپقان. توققۇزىنچى بۆلۈم بولسا ئىچكى ئاخبارات. يەنى جەمئىيەتنىڭ ئىچىدىكى ئەھۋاللارنى كۆزىتىپ، ئۇنىڭدىن ئاخبارات يىغىش. ئەمدى ھەر دۆلەتنىڭ ئىچىدە خىلمۇ خىل ئادەملەر بولىدۇ. دۆلەتكە قارشى ئادەم بولىدۇ، ھۆكۈمەت قارشى بولىدۇ، كوممۇنىست پارتىيەگە قارشى چىققانلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە، بۇ يەردە ئاچچىق كېلىپ قالسا بومبا قويۇپ، ئۇ بۇ قىلىدۇ. شۇنىڭغا، ئاشۇنىڭغا قارىتا بىر نېمە، بىر بۆلۈم. 10-بۆلۈم سىرتقا قارىتا بىر ئاخبارات بۆلۈمى. بۇ بولۇپمۇ ئۆزىنىڭكى شپىيونلىرىنى چەت ئەلگە ئەۋېتىپ شپىيونچىلىق قىلىدىغان بىر بۆلۈم. يەنى بۇلار كۆپىنچىسى غەرب دۆلەتلەردە، ئەڭ كۆپ بولغان ئامېرىكىدىن. بۇلارنىڭكى ئاز بىر قىسمى ئەمدى مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا، تىبەت مەسىلىسىدە قارىتا ئادەملىرى بار بۇنىڭ. ئەمدى بۇ يەردە مەن 10-بۆلۈم دېگەن بىلەن بۇ بۆلۈمنىڭ ئاستىدا نەچچە ئىشخانا بار. يەتتە-سەككىز خىل ئىشخانا بار. ھەممە ئىشخانا ئاشۇنداق، مىسالغا، مەخسۇس بىر شەرقىي تۈركىستان ئىشخانا بار. بۇ يەردە ئاشۇنداق ئۇيغۇرچە بىلىدىغان خىتايلار يادا ئۇيغۇرلارنىڭ ئۆزى بۇ يەردە ئاساسەن مەركەزدە ئىشلەيدۇ. بۇنىڭدىن باشقا مۇشۇ 10-بۆلۈمگە باغلانغان، ئەمما شەرقىي تۈركىستاننىڭ ئاپتونوم رايون سەۋىيەدە، ئۇنىڭدىن كېيىن ۋىلايەت سەۋىيەدە ئادەملىرىمۇ بار. ئەمما ناھىيە سەۋىيەدە بەك ئادەملىرى بولمايدۇ. بۇ شپىيونلار كۆپىنچە نېمىدە بولىدۇ؟ جامائەت خەۋپسىزلىك ناھىيەگە باغلىق ئاشۇلارنىڭ ئىچىدە كىچىك بىر تارماقنىڭ ئىچىدە ئىشلەيدۇ ئۇلار. ئۇلار ئەمدى جامائەت خەۋپسىزلىك تەشكىلاتى بىلەن بىرلىكتە ھەمكارلىق قىلىدۇ. ئەمما ۋىلايەت سەۋىيەدە ۋە ئاپتونوم سەۋىيەدە بۇلارنىڭكى نۇرغۇن ئادەملىرى بار. 11-بۆلۈم بولسا كەلگەن خەۋەرلەرنى ئارخىۋلاشتۇرۇش، بۇنى تاسنىپ قىلىش، بۆلۈپ مۇنداق قويۇش، بۇمۇ بىر بۆلۈم. بۇ بىراز ھېلىقى بىزنىڭ بىلگەن كۇتۇپخانىچىلىق دېگەن بىر نېمىگە ئوخشايدۇ، ئەمما كەلگەن مەلۇماتلار ھەممىسى مەخپىيەت ئۆزەللىكى، ئالاھىدىلىكى بولغاچقا، بۇمۇ ئاشۇ نېمىگە، بۇ تارماققا كىرىدۇ. 12-بۆلۈم بولسا جەمئىيەتتىكى خىلمۇ خىل تەشكىلاتلار، ئۆزىنىڭكى ئىچىدىكى جەمئىيەتلەرنىڭ تەشكىلاتلارغا قارىتا ۋە چەت ئەللىكلەرنىڭكى خىتايدا قۇرغان بەزى تەشكىلاتلار، ئاشۇلارغا قارىتا بىر ئىستىخبارات يىغىشنىڭكى بىر نېمىسى، بىر بۆلۈمى. 13-بۆلۈم بولسا تېخنىك تەقىب قىلماق ئۈچۈن، ئىزدىنمەك ئۈچۈن تېخنىكا ئېھتىياجى بار. بۇ تېخنىكنى تەرەققىي قىلىدىغان تېخنولوگىيە بۆلۈمى بۇ. يەنى تېخنولوگىيە بۆلۈمى. بۇلار مەخسۇس مۇشۇ ئىستىخباراتتا، ئاخباراتتا قانداق ئالەتلەرنى، قانداق قورال ئەسۋابلارنى ئىشلىتىپ، قانداق قىلىش لازىم دېگەن جەھەتتە بۇلار قىلىدۇ. 14-بۆلۈم بولسا تېخنىك بۆلۈمى دەيمىز. يەنى بىزنىڭكى كەلگەن خەت، چەك، ئىنتېرنېتتىكى ئىمەيل، ئۇنىڭدىن كېيىن نېمىلا بولسا، مۇشۇنداق كېلىپ يازغان ھەممە نېمىنى كونترول قىلىپ، ئۇ يەردە ئوقۇپ، ئۇنى چۈشىنىپ، بۇنىڭ ئىچىدە نېمە مەخپىيەت بار ۋە يوقلۇقىنى تېپىپ چىقىدىغان 14-بۆلۈم دەپ كۆرۈۋاتىمىز. 15-بۆلۈم بولسا، قالغان بۆلۈملەر ھەممىسى ھېلىقى ئالاھىدە بولغاچقا، ئۆزىنىڭكى كەسىپ يادا ئۆزىنىڭكى تار دائىرىدە ئىشلارنى قىلىۋاتقاچقا، ھېلىقى بەزەندە ھېلىقى بەزى نەرسىلەرنى كۆرەلمەي قالىدۇ. شۇنىڭغا بۇ 15-بۆلۈم بولسا، ھەممە تەشكىلاتلارنىڭكى ھېلىقى تېپىپ چىققان ئاخباراتلارنى ئومۇمىي ئېلىپ، ئۇنى ئانالىز قىلىدىغان بىر بۆلۈم. 16-بۆلۈم بولسا كۆرۈنۈش ئاخباراتلار. مەيلى رەسىم، مەيلى نېمە، ۋىدېئو، مەيلى كىنو، مەيلى قانداق نەرسە بولسۇن، كۆرۈنۈش ئاخباراتلار. بۇنى ھەم نېمىدە، سۈنئىي ھەمراھدا، دېڭىزدا، قارادا، نەدە بولسا تېپىپ قالغان نەرسىلەرنى ئانالىز قىلىدىغان بىر يەر. ئەمما بۇنىڭكى بىر چاتاق تەرىپى بار. مىسالغا، سۈنئىي ھەمراھدىن بىزنىڭكى مانا يىغىننى كۆردى دەيلى. بىزنىڭكى بۇ لېكسىيەنى يۇقىرىدىن چېكىۋالدى. ئەمما ئاۋازنى چېكەلمەيدۇ. رەسىمنى چېكەلەيدۇ. ئەمدى مۇشۇ يەردە ئولتۇرغان ئادەملەرنى ھەممىسىنى ئانالىز قىلالايدۇ-دە، كىم، كىم، كىم بولغانلىقىنى. ئۇنى كېيىن نېمە، يەنە بىر دەرستە ئاخباراتنى قانداق ئانالىز قىلىدۇ دېگەننى بەلكى بىر پۇرسەتتە چۈشەندۈرەي. ئەمما كۆرگەن بىلەن كام بولىدۇ. بۇلار نېمە دېيىشتى، نېمە دېيىشمىدى، ئۇنى ئۇقمايدۇ. مەن مۇنداق گەپ قىلىۋاتىمەن، قولۇم مۇنداق، مۇشۇنى كۆرىدۇ، ئەمما مەن نېمە دەۋاتقىنىمنى بىلمەيدۇ. ئۇنداقتا باشقا بىر سۈنئىي ھەمراھ ئىشلىتىش لازىم، ئەمما ھازىرقى تېخنىكىدا بىراز تەس بولغاچقا، بەزەن ھېلىقى ئىنسانسىز ئايروپىلان دەيمىزغۇ، ئۇنىڭ بىلەن مۇشۇ يەردىن ئۇچقان ۋاقتىدا بۇ ئاۋازنى ئالالايدۇ. مىسالغا، ئامېرىكىنىڭكى ئاۋاكس دەپ بىر شپىيون ئايروپىلانى بار. قىرغىزىستانغا يەرلەشتۈرىمىز دېگەن ۋاقتىدا خىتاي ۋە رۇسىيە يامان چىڭ قارشى چىققانتى. ئۇ ئاشۇ مۇشۇنداقلا كۆتۈرۈلگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىڭ ھەممە رايونلارنى ئىچىگە ئالالايدىكەن. 1 مىنۇتنىڭ ئىچىدە 30 مىڭ مۇشۇ ئاۋازنى ئايرىيالايدىكەن. بۇ ئاۋاز كىمگە ئائىت؟ مىسال، مۇشۇ يەردە ئولتۇرغان ھەممە ئادەمنىڭ چىرايىنى بىلگەن بىلەن، ئەمما گېپىنى بىلمەيدۇ. ئەمما ئاشۇ رەسىم بىلەن، ئاشۇ گەپ بىلەن يەنە تاپالايدۇ-دە ئۇنى. مۇنداق بىر نەرسە. ئەمما 100% ئەمەس. بىرازدىن كېيىن كېلىمەن تېخى. ئەڭ ياخشى ئاخبارات تەشكىلاتىنىڭكى خاتالىقىغىمۇ كېلىمەن. 17-بۆلۈم بولسا، مۇشۇ پائالىيەتلەرنى يۈرگۈزۈش ئۈچۈن بۇلارغا ياردەمچى قىلغان بەزى كىچىك، كىچىك مۇنداق نېمىلەر بار، بىرىملەر بار. خىلمۇ خىل. بىراز، بىردىن كېيىن ئۇنىمۇ كۆرسىتىمەن. ئۇلارنىڭ كۆپىنچىسى، مىسالغا، ئاخبارات بىلەن ئالاقىسى يوقتەك شىركەتلەر، مەكتەپلەر، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى تىجارىيخانىلەر، ئۇ بۇ دېگەندەك خىلمۇ خىل نېمە ئىسىمنىڭ ئاستىدا. ئەمما ئۇلارنى ئوتتۇرىغا چىقارماق بەك ئوڭاي ئەمەس-دە ئەمدى. مىسالغا، ھازىرقى تۈركىيەدە پائالىيەت كۆرسىتىۋاتقان خۇاۋېي شىركىتى مىسالغا. مىسالغا، ئىراندا پائالىيەت كۆرسىتىۋاتقان جۇڭشىن. مىسال، بۇ شىركەتلەر ئامېرىكىدا، ھىندىستاندا، بەزى ئاۋروپا دۆلەتلەردە بەك تەستە پائالىيەت قىلىدۇ. ئەمما تۈركىيەدە بۇ كۆرۈۋاتىمىز. مىسال، ئانكارادا قىزىلايغا كەلگەن ۋاقتىدا قول تېلېفوننى مۇشۇنداق ئېچىپ، ۋايرلېس بارمۇ يوقمۇ دەپ قارىغان ۋاقتىدا خۇاۋېي دەپ چىقىدۇ. ئەگەر سەن بۇ خۇاۋېينىڭكى ئىنتېرنېتتىكى نېمە، ۋايرلېسقا كىرىپ قالغان بولساڭ، بۇ يەردە دېيىشكەن گەپ سۆزلەر يادا نېمىلەر ھەممىسى ئالالايدۇ-دە ئەمدى. شۇنىڭغا بۇ تېلېكوممۇنىكاتسىيون دەيمىز. بۇ نەرسە ناھايىتى خەۋپسىزلىك بىلەن ناھايىتى مۇناسىۋەتلىك بىر نەرسە. ئەمما تۈركىيە ئەڭ ئازدا ئۈچتىن ئىككى قىسمىنى سېتىپ بولدى. يەنى چەت خەقنىڭ قولىدا. شۇنىڭغا پۇقرالار تېلېفون قىلغان ۋاقتىدا ئاسانلا خەقلەر بۇنىڭدىن نېمە تېپىۋالالايدۇ. بۇنىڭدىن باشقا، ئەدە مەن دەپ ئۆتكەندەك، 11 سېنتەبىردىن كېيىن تېررورىزم بىلەن كۈرەش قىلىش ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، يەنە بىر بىرىمنى، 18-بۆلۈمنى قۇرۇپ چىققان. ئەمدى بۇ بۆلۈم يالغۇزلا مۇشۇ نېمىدە ئەمەس، مۇشۇ ئاخبارات مىنىستىرلىقىدا ئەمەس. جامائەت خەۋپسىزلىكتە، ئۇنىڭدىن كېيىن نېمە دەيمىز، قوراللىق ساقچى تەشكىلاتىدا، ئۇنىڭدىن كېيىن نۇرغۇنلاردا قۇرۇۋالدى ئەمدى. ئاخبارات تەشكىلاتىنىڭكى ئەڭ چاتاق بىر يېرى ئوخشاش بىر مەسىلىدە نۇرغۇن ھېلىقى بۆلۈم قۇرۇۋالغان. مىسالغا، تېررور بىلەن كۈرەش قىلىمىز دېگەن ۋاقتىدا خىلمۇ خىل مىنىستىرلىقتا، خىلمۇ خىل ئاشۇ گۇرۇپپىلاردا ئوخشاش نەرسىنى قۇرۇۋېلىش. بۇ ھەم پۇل جىق كېتىدۇ، ھەم كىشى كۈچ زىيان بولۇپ كېتىدۇ، ھەمدە نەتىجە ئېلىشمۇ تەس بولىدۇ. ھازىر خىتايدا بۇ تېررور بىلەن كۈرەش قىلىش بەك نېمە، تايانغان. ماۋۇ ئاشۇ ئاخبارات تەشكىلاتىدا ئىشلەيدىغانلارنىڭكى كىنىشكىسى. كېيىن بىرسى كېلىپ قالسا كۆرسىتسە، ما ئوخشامدۇ، ئوخشىمامدۇ دەپ قاراپ قويۇش لازىم. ئەۋۋەل مەن دەپ ئۆتتۈم، بۇ ئىستىخبارات تەشكىلاتىغا باغلىق قۇرۇملار. نېمە ئۈچۈن بۇنى مۇھىم دەپ كۆرىمىز؟ چۈنكى ئاخبارات تەشكىلاتى شىلىسكىسىنى ئاسقان بىلەن ئىچىدە نېمە بار، نېمە يوق، كىم، قانداق تەشكىلاتلار بار، ئۇلارنى بىلمەيمىز. ئەمما مەيەردىن بىلىۋالغاندىكىن ئىچىنىمۇ بىلەلەيمىز-دە ئەمدى. ماۋۇ تەشكىلاتنىڭ ئىچىدىكى نېمىلەر، بۆلۈملىرى. يەنى بۇ مىنىستىرلىقنىڭكى، ئاخبارات مىنىستىرلىقىنىڭ ئىچىدىكى بەزى نېمىلەر، سىياسىي دېپارتمان، پېرسونېل دېدۇق، ماۋۇ ھېلىقى نېمە دەيمىز، كادىرلار بۆلۈمى. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى دىسسىپلىن، دېنەتمە. ھەتتا ھادىسىخانا باركەن، بۇ غەلىتە بىر ئەھۋالدا. يەنى مۇشۇنداق بىر ھوقۇقنى تونۇپتۇ. مۇشۇ ئاخبارات مىنىستىرلىقى بىر كىمسىنى، گۇمان قىلغان بىر كىمسىنى تۇتالايدىكەن. ئەگەردە بىر گۇمانلىق بولىدىغان بولسا، بۇنى ھاپىسقىمۇ ئاتالايدىكەن-دە، تۈرمىگىمۇ تاشلالايدىكەن. بۇ باشقا دۆلەتلەردە بەك يوق. سىئايئېنىڭكى بار دەپ بىلىمىز، ئەمما ئۇ باشقا ئادالەت مىنىستىرلىقى ۋە يا باشقا بىر مىنىستىرلىقلار بىلەن ھەمكارلىق قىلىپ قىلىدۇ بۇنى. يەنى ئۆز ئالدىغا مۇنداق ئەمەس-دە، مەيەردە شۇ ئاڭلام چىقىدۇ. بۇلارمۇ ئادالەت مىنىستىرلىقىنىڭكى بىر قىسىم كۈچىنى ئېلىۋالغاندا، ھەمدە ئورتاقلاشقاندا، شۇنىڭغا بۇ باشقۇرۇش جەھەتتە ئوڭايسىزلىق بولىدۇ. مىسالغا، بىزنىڭ بىلگەن خىتاي كوممۇنىست پارتىيە مەكتىپى. بۇ يەردە جىق ئادەملەرمۇ يېتىشىدۇ. ئۇ مەكتەپمۇ مۇشۇلارنىڭكى بىرىمىدىكەن. ئۇنىڭدىن كېيىن نۇرغۇن مۇشۇنداق مائارىپ بىلەن مۇناسىۋەتلىك، ھوقۇق بىلەن مۇناسىۋەتلىك، باشقۇرۇش، نېمە، تەپتىش، ئۇنىڭدىن كېيىن خامچوت، لوجىستىك دەستەك بېرىش. ئۇنىڭدىن كېيىن پېنسىيەگە چىققان ئادەملەرگىمۇ باشقىچە قارايدىكەن. چۈنكى پېنسىيەگە چىققان ئادەملەر چوقۇم جىق نەرسىلەرنى بىلىدۇ. بۇلارنى ئەمدى مەخسۇس بىر يەرلەرگە يەرلەشتۈرۈپ، ئولتۇرغۇزۇپ، ئۇ ياققا بارمايسەن، بۇ يەردە ئولتۇرىسەن، جىم تۇر، شۇ، بۇ دەيدىغان ئۈچۈنمۇ بۇلار پېنسىيەگە چىققان تەقدىردىمۇ يەنە ئاشۇ تەقىب قىلىش لازىمكەن-دە. بۇنىڭ ئۈچۈنمۇ بىر نەرسە قىلىپتۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 99تىكى بىر مەلۇماتقا قارىغان ۋاقتىدا مۇشۇ تەشكىلاتلار ھەممىسى، پاردون، مۇشۇ نېمىلەر، تىجارىيخانىلار مۇشۇ ئاخبارات مىنىستىرلىقىغا باغلانمىش. بۇنىڭدىن كېيىن قانداق بولدى، ئۇنىڭ خەۋىرىمىز يوق. ماۋۇ ئاخبارات تەشكىلات، ما رەسىمدىكى خىتاي ئاخبارات تەشكىلاتىنىڭكى كىرىش زالىدىكى كۆرۈنۈشى. ئۈستىگە مۇنداق قارايدىغان بولساڭلار، خۇددى ئامېرىكىنىڭكى CIA تەشكىلاتىنىڭكى كىرىش زالىدىكى يەردىكى ھېلىقى دېسەننى مۇنداق كۆرۈۋېلىپ، بۇلار يۇقىرىغا ئاپتۇ. ئەۋەت. باشقا بىرىملەرمۇ، باشقا ئىدارە ۋە يا مەكتەپلەر ۋە ئىنستىتۇتلارنىمۇ مۇ يەردىمۇ كۆرگىلى بولىدۇ. بۇنىڭدا ساقچى مەكتىپىنى كۆرۈۋاتىمىز، جاجياڭنىڭكى. ئۇنىڭدىن كېيىن خىلمۇ خىل ئىسىم بېرىۋاتىدۇ. نەگە باغلانغانلىقى، قايسى مىنىستىرلىق ۋە يا مىنىستىرلىقنىڭ ئاستىدىكى قايسى بىرىملەرگە باغلانغانلىقى ھەققىدە جىق مەلۇماتلار يوق. ئەمما بۇلار، بۇ ئىنستىتۇتلار ۋە يا مۇشۇنىڭغا غەلىتە ئىسىم قويغان، مىسالغا، 841، 386، ئۈچىنچى بىرىم دېگەندەك ئىسىمنى بېرىپ، ئۇنى يوشۇرۇن تۇتقان گەپ. يەنى بۇمۇ ئاشۇنىڭغا باغلىق. ماۋۇ، ما رەسىمدىكى ئاشۇ ئاخبارات مىنىستىرلىقىنىڭ ئىشخانىنىڭكى بىر كۆرۈنۈشى. داۋام. ئۇنىڭدىن باشقا، تەتقىقات ئىنستىتۇتى ۋە يا مەكتەپتەك نۇرغۇن نېمە بار. مىسالغا، خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتى. بېيجىڭدا بۇ. ئۇنىڭدىن كېيىن سۇجۇنىڭكى بىر جەمئىيەت سوتسىيولوگىيە ئىلمىنىڭكى ئىنستىتۇتى بار. ئۇنىڭدىن كېيىن مودېرن خەلقئارا، مودېرن نېمە؟ ھە، زامانىۋى. چاغداش. مودېرن دەيدۇ، زامانىۋى چۈشمەيدىكەن بۇ يەرگە. ھە، ھازىرقى زامان، توغرا. ھە، ھازىرقى زامان خەلقئارا مۇناسىۋەت تەتقىقات ئىنستىتۇتى، ئۇنىڭدىن كېيىن ياشلارنىڭ سىياسىي ئاڭ ئىدىيەسىنى يېتىشتۈرىدىغان ئىنستىتۇت، ئۇنىڭدىن كېيىن جياڭنەن ئىجتىمائىي ئۇنىۋېرسىتېتى دېگەندەك، بۇ ئۇنىۋېرسىتېتلاردا ۋە يا ئىنستىتۇتلاردا مەخسۇس شپىيونلارنى يېتىشتۈرىدىغان مەكتەپلەر. بۇ يەردە ئوقۇغان، بىر سىنىپتا ئوقۇغاننىڭ ھەممىسى شپىيون بولمايدۇ. بۇلارنىڭ ئىچىدە تۆت، بەش، ئالتە كىشى مەخسۇس يېتىشتۈرۈلىدۇ، ئۇلارنىڭ ئىشى تەييارلىنىدۇ. بۇلارنى مەخسۇس نېمە قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ ئاخبارات تەشكىلات، ئاخبارات مىنىستىرلىقىغا دەستەك ۋە يا دەستەك بەرگەن بەزى ئاژانس، يەنى ئاخباراتنىڭ. بۇنىڭدا باشتا بىلىمىز، شىنخۇا ئاژانس، گۇاڭمىڭ ئاژانس. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي كۈنلۈك گېزىتى، خىتاي ياشلار گېزىتى، ئىشچى گېزىتلىرى. ئۇنىڭدىن كېيىن خوڭكوڭنىڭ ئىككى، داگۇڭباۋ ۋە ۋېنخۇيباۋ دەپ ئىككى نېمە بار. بۇ يەردە ئىشلىگەنلەرنىڭ ھەممىسى شپىيون ئەمەس. بۇلارنىڭ ئىچىدە بار. مىسالغا دەيلى، شىنخۇا ئاژانسى دەيلى. شىنخۇا ئاژانسىدا ئىشلىگەن بەزى ئادەملەر بار، بۇلار چەت ئەلدە ئىشلەيدۇ. بۇلار ھەم ئوچۇق خەۋەر يازىدۇ، ھەمدە مەخپىي خەۋەر يازىدۇ. خىتايدا سىلەرمۇ بىلىسىلەر، داچەنكو ۋە شياۋچەنكو دەيدىغان بۇنداق بىر نېمىلەر بار، دوكلات شەكلىدە. بۇلار ئاشۇ ئۆلكە سەۋىيەدىكى، ئۆلكە سەۋىيە ۋە مەركەز ھۆكۈمەتكىچە بارغان ئۇ سەۋىيەدىكى ئادەملەر ئوقۇيالايدىغان نېمىلەر، دوكلاتلار يېزىلىدۇ. بەزى شىنخۇا ئاژانسىدا ئىشلىگەنلەر، مۇخبىرلار ئاشۇ دوكلاتلارنى تەييار قىلىدۇ. شۇنىڭغا بىزنىڭكى ئۇيغۇرچىدا مۇخبىر دېگەن گەپ ھەمدە ما تۈركچىدە شپىيون دېگەن گەپ. مۇخبىر. شۇنداقمۇ؟ چۈنكى خەۋەرنى ئەڭ ئاسان ئالالايدىغانلار مۇخبىرلار. ئىككىنچىسى ساقچىلار. ئۈچىنچىسى تەتقىقاتچىلار. بۇنىڭكى نېمىسى، بۇ ئاساسەن خىتاينىڭكى ئاخبارات مىنىستىرلىقىنىڭ ئاساسىي قۇرۇلمىسى. ئەمدى كېلەيلى ئىستىخبارات ۋە شپىيونچىلىق مەسىلىسىگە. ئىستىخبارات، يەنى ئاخبارات، ئىنگلىزچىدە ئىنتېللىجېنس، نورمالدا ئەقىل ۋە زېكا دەپ چۈشەنگىلى بولىدۇ ۋە يا چۈشىنىۋېلىش قابىلىيىتى دەپ نېمە قىلغىلى بولىدۇ. ئەمدى ئۇزاق ماناسى خەۋەر ۋە يا مەلۇمات دېمەك. بىزنىڭ تۈركچىدە ئىشلەتكەن ئىستىخبارات دېگەن ئىسىم ئەمدى خەۋەردىن كەلگەن. ئاخبارات دېگەننىمۇ باشقان ھىدايەتۇللادىنمۇ سورىدىم. ئۇمۇ شۇ خەۋەر مانادىكى. ژاپونچىغا 19-ئەسىردە بۇ ئىسىم پەيدا بولدى، كىرگەن. ئۇلار شۇ گېرمان كلاۋزېۋىتس دېگەن بىر ئادەم بار، ئۇنىڭكى جەڭ ھەققىدە دەپ ناھايىتى قىيىن بىر كىتاب بار. غەرب دۆلەتلەرنىڭكى ئەڭ چوڭ ئىستراتېگىيە مۇتەخەسسىسى. ئۇنىڭ يازغان كىتابتا مۇشۇ ئاخبارات ھەققىدىكى جۈملىنى تەرجىمە قىلغان چاغدا ژاپونچىگە، يەنى ژاپونىيەنىڭ دۈشمىنى بولغان دۆلەتنىڭ، دۆلەت ھەققىدە پۈتۈن مەلۇماتلارنى ئىزدەش ۋە يىغىش دېگەن مانادا ئىشلىتىپتۇ. شۇنداقلا مۇشۇ 20-ئەسىردىن كېيىن، يەنى 1915، 1923نىڭ ئارىسىدا بۇ ئاخبارات دېگەن ئىسىم خىتايچىغا ئۆتىدۇ، ژاپونچىدىن خىتايچىغا ئۆتىدۇ. شۇنىڭ بىلەن خىتايچىدا دېگەن ۋاقتىدا دۈشمەن ھەققىدىكى مەلۇماتنىڭكى دوكلاتلاشتۇرما دېگەن مانادا ئاپتۇ. يەنى مۇشۇ ئىسىمنى، مۇشۇ ئۇقۇمنى تونۇشتۇرغان ۋاقتىدا ھەر تىلدا بىراز ماناسى بىراز پەرقلىق. غەربلىكلەر كۆپىنچە بۇنى بىر ئەقىلنى ئىشلىتىدىغان نەرسە، يەنى ئەقىل بېرىدىغان نەرسە، زېكا بېرىدىغان نەرسە دەپ، ئۇنىڭدىكى ئانداق چۈشىنىدۇ. ئەمما ئەرەبچىدىن كەلگەن، يا بولۇپمۇ مۇسۇلمان دۇنياسىدا بۇنى بىر مەلۇمات دەپ چۈشىنىدۇ. ژاپونچە ۋە خىتايچىدىمۇ مەلۇمات، ئەمما خىتايچىدا بىر ئازراق بىر ماناسى بار. يالغۇزلا مەلۇمات يەتمەيدۇ. مەلۇماتنى ئىشلەش لازىم. ئىشلەپ ماڭا بىر دوكلاتلاشتۇرماق لازىم. بولمىسا خام نەرسە ماڭا بەرسەڭ مەن ئوقۇپ نېمە قىلىمەن؟ شۇنداقمۇ؟ ئۇنى دوكلاتلاشتۇرماق لازىم. پەقەت مۇشۇ ئاخباراتنىڭكى ئۇقۇمى ھەققىدە بۈگۈنگىچە 127 خىل ئىزاھ باركەن. بۇنىڭ ئىچىدە ئەڭ بىراز جىددىي بولغان 20 خىلكەن. يەنى ئىزاھ قىلىشى. مۇنداق بىر مانا چىقىدۇ. ئەگەردە بىر ئۇقۇمنىڭ نۇرغۇن ئىزاھلىرى بولسا، بۇ خۇددى بىر ئاچقۇچ نۇرغۇن ئىشىكلەرنى ئاچالىغان بولسا، دېمەككى، ئىشىكتە چاتاق بار، قۇلۇپتا چاتاق بار. شۇنداقمۇ؟ يەنى دېمەككى، بۇ ئۇقۇمدىمۇ چاتاق بار. ھەر دۆلەت ئۆزىنىڭكى تارىخى، مەدەنىيىتى، دىنىي ئېتىقادى، پسىخولوگىيىسى، ئاشۇنىڭغا قاراپ ئۆز ئالدىغا بىر ئاخبارات ئۇقۇمنى بېرەلەيدۇ. يىغىپ كەلگەن چاغدا ئاخبارات بىر خىل نېمىدۇر، ئىلىمدۇر، يەنى بىلىم. يىغىپ كەلگەن چاغدا. ئەمما ئۇنىڭ مەخپىيەت تەرىپى بولغاچقا، بۇ ئاخباراتقا ئايلانغان. ئەسلىندە بىر ئىلىم. ئوقۇۋاتقان بىزنىڭكى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان بىلىملەرنىڭ بىرسى. ئەمما بۇ خىل ئاخباراتنى قولغا چۈشۈرمەك ئۈچۈن بىز مەكتەپتە بولساق، كىتابلاردا، مۇئەللىملاردا ئۇ يەر بۇ يەردە ئۆگىنىمىز. ئەمما بۇ بىلىم ئوتتۇرىلىقتا يوق. ئۆزىمىز ئىزدەيدىغان گەپ. ئۆزىمىز ئىزدىگەن ۋاقتىدا مەخسۇس مۇشۇنداق ئادەمگە ئېھتىياجىمىز بار. بۇ ئادەم بېرىپ ئېلىپ كېلىدۇ. بۇنىڭكى پەرقى مىشەدە ئەمدى. داۋام قىلايلى. بۈگۈن دۇنيادا ئەڭ ئالدىدا كەلگەن ئاخبارات تەشكىلاتلار ئامېرىكا، رۇسىيە، خىتاي، ھىندىستان، ئەنگلىيە دېگەندەك بۇ دۆلەتلەرنىڭكى ئاخباراتچىلار ئاخباراتنى كۆپىنچە ھېلىقى ئوچۇق مەلۇماتلاردىن تاپىدۇ. نېمە دېگەن ۋاقتىدا، مىسالغا، ئىلمىي ژۇرناللار. تەتقىقاتچىلار بىر نەرسىلەرنى خۇلاسىلىغان ۋاقتىدا، ئانالىز قىلغان چاغدا، تەھلىل قىلغان چاغدا، بۇ مەخپىيمۇ، ئەمەسمۇ، ئۇ بۇلارنى ئويلاپ يېتەلمەيدۇ. بۇ مەن يېڭى نەرسىنى ئوتتۇرىغا قويدۇمغۇ دەپ يازىۋېرىدۇ. يازغان ۋاقتىدا ئانىڭ ئىچىدە مەلۇمات چىقىپ قالىدۇ-دە. مىسالغا، 1990لەردە خىتاي ئامېرىكىدىن بىر مەلۇمات تاپتى. قانداق مەلۇمات دېگەندە، ھېلىقى روكېتى بار، بۇ باشقۇرۇش بولىدىغان روكېتى. ئۇ ھېلىقى ئامېرىكىدا ھېلىقى چاچما دەيمىزغۇ، ھېلىقى بىر بومبا ئۇچۇپ كەلگەن چاغدا، روكېت ئۇچۇپ كەلگەن چاغدا، ھەدەپكە يېقىنلاشقان ۋاقتىدا بىردىن پارتلاپلا 8، 16، 24 دەپ مۇنداق ئېچىلىدۇچۇ. شۇنىڭ بىلەن بىردىن كەلگەندە سەن قايسىنىڭغا قارشى قويۇشنى، يەنى قايسىنىڭغا تاقابىل تۇرۇشنى بىلمەي قالىسەن. ئۇنىڭ ئۈچۈن تاياق يەيدۇ. ئەگەر بىر دانە كەلگەن بولسا، ئۇنىڭغا قارشى قويالايسەن. ئەمما كېلىۋېتىپلا، مۇشۇنداقلا پارتلاپلا، ئۇنىڭدىن كېيىن 10 نەچچىسىلا ھۇجۇم قىلىپ كەلسە، تېخى بەزىلىرى تېخى ياغان، بەزى بومبىلارچۇ پارتلىغان، ئۇچۇپ كەلگەن، بەزىلىرى تېخى ياغان. سەن قايسىنىڭغا قىلىسەن؟ مۇشۇ تېخنىكىنى خىتاي ھەل قىلالمىغانتى-دە. شۇنىڭ بىلەن بۇ مەلۇماتنى نەدىن تاپىدۇ دېگەن ۋاقىتتا، ئامېرىكىنىڭكى بىر ئىلمىي ژۇرنالدا بۇ مەلۇماتنى تېپىشتى. شۇنىڭ ئاشۇنىڭغا قاراپلا ئۆزىمۇ ھازىر ئىجاد قىلالايدىغان ھالغا كەلدى. مۇنداق نېمەچۇ، ئوچۇق نېمىلەردىن. مىسالغا، 2 يىل ئەۋۋەل بەلكى كانادادا بىر قول تېلېفون، يېڭى بىر تېخنولوگىيە بىلەن بىر تېلېفون ئىجاد قىپتىكەن. ئەمدى غەرب دۆلەتلەر، نۇرغۇن دۆلەتلەر شۇنداققۇ، ئۆزىنىڭ دۆلەتنىڭكى يۈكسەك تېخنولوگىيىسى چەت ئەلگە چىقىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بەزى قوراللار، نېمە بار، ھېلىقى قانۇنلار بار. شۇنىڭغا بۇنى رۇخسەت ئېلىش ئۈچۈن، مىسال، مەن ئىجاد قىلدىم بۇنى، ئەمما چەت ئەلدىمۇ ساتماق ئىستەيمەن، خەلقئارا بازاردىمۇ ساتماق ئىستەيمەن. ئۇ زامان مەجلىستىن قارار ئېلىش لازىم-دە. شۇنىڭ بىلەن بۇ كانادادىكى بۇ قول تېلېفون، ياڭفون دەيدىغان بولدۇق. ئۇنى ئىجاد قىلغان نېمە، شىركەت ئۆزىنىڭكى مۇشۇ قول تېلېفون بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن مەلۇماتلارنى مەجلىسكە سۇندى. مانا مۇشۇنداق نەرسە، مۇشۇنى بىر قوبۇل قىلساڭلار، بىز چەت ئەلدە ساتساق دەپ. ئەمدى مەجلىسنى بىلىسىلەر، ئۇنى كۆرۈپ، ئۇنى تەھلىل قىلىپ، بولامدۇ، بولمامدۇ دەپ قارار بېرىپ بولغۇچە، بۇ مەلۇمات خىتايغا كېتىپ قاپتۇ. كانادانىڭ مەجلىسىدىن تېخى قارار چىقماي تۇرۇپ، خىتايدا ئاشۇ ئوخشاش قول تېلېفون بازارغا چىقىپ قاپتۇ، ئىشلەپ چىقىپ قاپتۇ. يەنى بۇ مانا شۇ سەن ماڭا تەييار قىلدىڭمۇ مەلۇماتنى، مەن كۆرۈپلا بىلىمەن-دە. مىسالغا بىز كەسپىي بىر كىشى بولمىغاچقا، مەن جەپ قول تېلېفوننىڭكى ئۇ مەلۇماتىغا قارىسام چۈشەنمەيمەن. ئەمما چۈشەنگەن ئادەم ئازراقلا بىر نېمە بېرىپ قالسام، ھەممىنى بىلىپ ئالالايدۇ-دە. شۇنىڭغا 85% مەلۇماتلار، ئاخبارات مەلۇماتلار مۇشۇنداق ژۇرنالدىن، گېزىتتىن، مۇشۇ ئوچۇق مەلۇمات دەيمىزغۇ، ئەشەدىنلا تاپىدۇ. 15% ئەمدى ناھايىتى مەخپىي بولغاندىن كېيىن ئادەم ئېيتىدۇ-دە ئەمدى. ئاشۇ ئادەم بىلەن قىلماق لازىم. چۈنكى ئاخباراتتا ئەڭ مۇھىم نەرسە ئادەم ئەمدى. مىسالغا، ئامېرىكىنىڭكى مۇشۇ روكېتا بىلەن مۇناسىۋەتلىك بىر شىركەتتە بىر خىتاي ئىشلەيدىكەن-دە، بۇ ئامېرىكىلىق خىتاي ئەمدى. ئەمدى بۇ ئامېرىكىلىق خىتاينى ئەمدى سەنمۇ خىتاي، ۋاتاننى ياخشى كۆرمەك لازىم، ئۇ بۇ دەپ ئۇنداق چۈشەندۈرسە، ئامېرىكىلىق بولغاندىن كېيىن ئەمدى ئەشەدە يېتىشىپ چوڭ بولغاندىن كېيىن، ئەشەدە تۇغۇلۇپ چوڭ بولغاندىن كېيىن ئۇنى ئۇنىمايدۇ-دە. ئۇنىمىغاندىن كېيىن قايسى يولنى تاپىمىز دېگەن ۋاقتىدا، شۇنىڭ بىلەن بىز مۇشۇ سېنىڭ كەسپىڭ بىلەن فىزىكىكەن، ئۇنىڭ كەسپى. فىزىكىي مۇشۇ بومبا پارتلىتىش، فىزىكىي جەھەتتە بىر ئالىمكەن. مۇشۇ خىتايدا مۇشۇنداق بىر ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئاچىمىز. خەلقئارادا نۇرغۇن تەتقىقاتچىلار كېلىدۇ. سەنمۇ كەلسەڭ، سەنمۇ مەلۇمات بەرسەڭ، ئۇ بۇ دەيدۇ. ئەمدى بىر تەتقىقاتچى بىر نېمىگە بېرىپ، بىر دوكلات بېرىش ئۈچۈن، مىسالغا، مەنمۇ سومكامدا مۇشۇنداق قېلىن مەلۇمات بىلەن كەلدىم. ئەمما مۇ يەردە ئاڭلاتقان نەرسە ئەمدى ئۇنىڭكى ئازلىرىدا ئەمدى مۇنداق دېگەن. بۇمۇ كېلىدۇ، سومكىسىغا سالىدۇ، قويىدۇ ياتاققا. ئۇنىڭدىن كېيىن، ۋاي، بۈگۈن بىز ئىچىپ ئولتۇرايلى. يىراقتىن كەپسە ئۇ بۇ دەپ. بۇ ئەگەر ئىچىپ ئولتۇرغاندا، شپىيونلار ئۇنىڭ ئۆيىگە كىرىپ، سومكىلىرىنى ئېچىپ، پۈتۈن مەلۇماتلارنى ئېلىۋاپتۇ-دە. بۇ قايتىپ بارغاندىن كېيىن، ئامېرىكىنىڭكى، ئەۋۋەل مەن دېدىمغۇ، ھېلىقى ئىچكى خەقلەرگىمۇ، يەنى دۆلەتنىڭ ئىچىدىكى خەقلەرگىمۇ قارىتا ئىستىخبارات، ئاخبارات بارچۇ. ئامېرىكىنىڭكى FBI ئۇنى بىلىپ قالغان گەپتە، بۇ مەلۇماتنى خىتايغا ئۇقتۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن سوراپ تارتسا بۇ ئادەم بىلمىگەن. يا مەن ھېچ بەرمىدىم، قەسەم ئىچىمەن، بۇ، بۇ دېگەن. بىلمەيتتى، ئۆزىنىڭكى قىلغان ئىشىنىمۇ بىلمەيتتى ئەمدى. ئاندا ئېلىۋاپتۇ. ھەم مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن نېمىلەر بار، مىساللار بار دە ئەمدى. بولۇپمۇ بۈگۈنكى تېخنولوگىيە يامان تەرەققىي قىلىپ كەتتىچۇ. مۇشۇ ئىنتېرنېت دېگەن نەرسە پەيدا بولدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىلىم، بىلىم، مەلۇمات دېگەن ئېقىۋاتىدۇ، ئېقىۋاتىدۇ، ئېقىۋاتىدۇ. ئىچىدە ئەخلەتمۇ بار، مەلۇماتمۇ بار دە، ئاخباراتمۇ بار. ئەمدى مۇتەخەسسىسلەرگە ئېھتىياج بار دە، قايسى ئەخلەت، قايسى مەلۇمات، قايسى نېمە. شۇنىڭغا خىتايدا ھېلىقى ئىنتېرنېت ساقچىسى دەپ بىر ئۇقۇم بار. بۇرۇن ئىنتېرنېت ساقچى دېگەن بىر نەرسە يوققۇ ئەمدى. ئۇلارنىڭكى ئىشى مۇشۇ نېمە، ئاخباراتلارنى قىلىش. ئۇنىڭدىن كېيىن مائارىپ دەرنىكىنىڭكى ۋېب سېتىسىنى قانداق تورايمىز؟ رفئانىڭكى نېمىسىنى قانداق تورايمىز؟ ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق ئىشلار بىلەن مەشغۇل. ئۇنىڭدىن كېيىن بىز ئىمەيل يېزىشىمىزغۇ. مىسالغا، ھىدايەتۇللا باشقان بىلەن مەن خەت يېزىشتىم. مۇشۇنداق، مۇشۇنداق بىر مەزمۇندا مۇشۇنداق، مۇشۇنداق بىر دوكلات بەرسەم بولىدۇ دەپ. ئۇ بىر ئاخبارات ئەسلىدە. چۈنكى بولمىدى ئىش. بولماي تۇرۇپ بىلىۋالدى، ئالدىنى ئالالايدۇ. يا مەن ئاڭلىتىمەن دەپ كەلگەن چاغدا يولدا بىر چاتاق چىقىدۇ، ماشىنا بۇزۇلىدۇ يا يۇغۇن. يادا ھىدايەتۇللانىڭ ناھايىتى مۇھىم بىر ئىشى چىقىپ قالىدۇ. يەنى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئاخباراتقا ئېھتىياجىمىز بار. ئەگەر بىر مەسىلە ئوتتۇرىغا چىقىپ بولغاندىن كېيىن، ئۇ بىزنىڭكى گېزىتتە يازغان خەۋەر بولىدۇ-دە. چىقماي تۇرۇپ ئېلىۋالغان بولسا، ئۇ ئاخبارات بولىدۇ. چۈنكى ئالدىنى ئالالايسىز. يادا مۇشۇنداقلا ماڭغۇزۇپ، باشقا بىر مەجراغا مۇنداق يۆنلەندۈرسەك، ئۇنىڭدىن كېيىن باشقا تەرەپكە ئايلىنىپ كېتىدۇ، ئۇنىڭدىن كېيىن بىز پايدا ئالىمىز دەپ، شۇنىڭغا بۇ ئاخباراتنىڭكى بۇ مۇھىم تەرىپى بار. ئەمدى بۇ ئاخباراتنى يىغىش ئۈچۈن مۇتەخەسسىسلەر ئىنگلىزچىدە 5W ۋە 1H دەپ قويدۇم. بۇ يەردە ئەمدى باشتا بۇ ئاخبارات يىغقاندا كىم، قاچان، قايسى نىشان، نەدە، قايسى ۋە قانداق بىر مېتود، قانداق بىر يۆنتەم دېگەن بۇ 5W 1H، تۈركچىسىدە بار. 5N 1K، ئاخباراتچىلار ياخشى بىلىدۇ. مۇشۇ نەرسە بولۇشى لازىم. مىسالغا، بەزەن خىتاينىڭكى خەۋەرلەرگە قارىغان ۋاقتىدا، شىنخۇا ئاژانسىنىڭ خەۋەرلىرىگە قارىغان چاغدا، مۇشۇ 5W 1H بىلەن قارايدىغان بولساڭ، نۇرغۇن نەرسە كام. يا ئۇ كام، يا بۇ كام. نېمە ئۈچۈن؟ ساڭا بىر نەرسە بەرگۈسى يوق. ئۇ زامان ساڭا بىر نەرسە، بىر نېمىنى، مەلۇماتنى بەرگۈسى يوقسا، سەن مۇشۇنىڭ ئىچىدە نېمە نەرسىنى بەرمىگەنلىكىنى چىقىرالايسەن. بۇ ئانتى ئىستىخبارات بولىدۇ. ساڭا بەرمىدى، مەن سېنىڭ بەرمىگەنلىكىڭدىن بىلىۋالىمەن. مىسالغا، ئىككىڭلار ئەركىن ئەكرەم ئولتۇرايلى، سۆھبەت قىلايلى. يا مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئىشلار بار، ئۇ بۇ دەپ. مەن بىلىمەن، بۇ ئادەم ئىستىخباراتچى. ھېچ بولمىسا گۇمان قىلىمەن. ئۇ ئولتۇرۇپ مېنىڭ بىلەن پاراڭ قىلغان چاغدا نېمىنى سۆزلەۋاتىدۇ، قانداق ئاتموسفېرا يارىتىۋاتىدۇ، قانداق مۇھىت يارىتىۋاتىدۇ، ئۇ نېمىنى سوراۋاتىدۇ. ئۇ سورىغان ۋاقتىدا كۆزى، بۇرنى، يۈزىنىڭكى ھېلىقى نۇئانس، مىمىكىلىرى قانداق ھەرىكەت قىلىۋاتىدۇ، پسىخولوگىيە. ئاشۇنىڭدىن قاراپ، بۇ ئادەمنىڭكى مەقسىتى ۋە ساڭا قارىتا نېمە ئىستەۋاتقانلىقىنى ۋە يا سېنى قانداق بىر يولغا سالىدىغانلىقىنى بىلىۋالالايسەن، ئەمدى. ئۇمۇ بىر ئانتى ئاخباراتچى، ئەمدى. شۇنىڭغا مۇشۇنىڭغا قارىماق لازىم. مۇشۇ 5N 1K دېگەن. بىر ئاخبارات بىر دۆلەتنىڭكى مىللىي، يەنى ئۆتكەن بىز نۇرغۇن دېدۇق، يەنى مىللىي مەنپەئەت. ئەڭ مۇھىم، ئەڭ يۇقىرى مەنپەئەت مىللىي مەنپەئەت. مىللىي مەنپەئەت بىلەن بىۋاسىتە مۇناسىۋىتى بولغاچقا، ۋە ئەگەردە ئاخباراتنى ياخشى قىلالمىغان ۋاقتىدا مىللىي مەنپەئەتكە زىيان بېرەلىگەچكە، مەن بۇ يەردە رەقىب دەپ يازدىم، ئەمدى دۈشمانلارنىڭكى ماڭا زىيان بېرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مەن ئاخباراتنى چىڭ تۇتۇپ، ئۇنىڭغا نۇرغۇن پۇل خەجلىمەك مەجبۇرىيەتتە. يەنى بۇ دۆلەتنىڭكى ئاساس يادرو مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك بولغاچقا، ئاخبارات ناھايىتى مۇھىم بىر دۆلەت ئۈچۈن. پەقەت بىز باشقىسىغا قارىتا ئاخباراتنى ماڭغۇزغان، يۈرگۈزگەن ۋاقتىدا، ئاشۇمۇ قوپۇپ ساڭا قارشى ئەكسى ئاخباراتچىلىقنى قىلىدۇ. يەنى، يا سېنى توختىتىدۇ، ئالدىڭنى تورايدۇ، يادا سېنى باشقا تەرەپكە يۆنلەندۈرىدۇ. سەن ماڭا كەلدىڭ، شۇنى بۇنى قىلماقچى، توختاپ تۇر، مەن ساڭا ئازراق خاتا بىر مەلۇمات بېرىپ، سېنى باشقا يەرگە يۆنلەندۈرمەك. بۇمۇ بىر خىل. رەقىب ئۆرگۈتلەرنىڭكى ئەڭگەللەنمەك. ئايرىچە، بىر دە ئانتى، يوق، ئەكسى ئاخباراتچىلىقتا ئۆزىنىڭكى تەشكىلاتنىڭ ئىچىدىن شپىيون چىقىپ قېلىشىنىمۇ ئالدىنى ئېلىش لازىم. ئۇنىڭدىن باشقا، مەملىكەتنىڭ ئىچىدە، ئەبەي دەپ ئۆتتۈم، مەملىكەتنىڭ ئىچىدە يىققۇچى پائالىيەت، يەنى ناھايىتى شىددەت ئىشلەتكەن پائالىيەتلەرگە قارشى، سابوتاژ ھەرىكەتلىرىگە قارشىمۇ بىر ئەكسى ئىستىخبارات قىلماق لازىم. مەيلى، بۇنىڭ يەنە بىر، مۇيەردە بىر نەرسىنى ئەسكەرتىپ قوياي. ئەكسى شپىيونچىلىق ۋە ئەكسى ئىستىخبارات ئىككىسى ئىككى خىل نەرسە. ئوخشىمايدىغان ئۇقۇم. ئەۋەت، داۋام قىلالى. ياشايسەن نېچۈن دەپ سورىسا ۋىجدان، ئەل ۋەتەن ئۈچۈن دەپ جاۋاب بېرىمەن. بۇ ياشاش يولۇمدۇر، يانمايمەن ھامان. ۋەتەن خەلق ئۈچۈن بارلىقىم قۇربان. بۇ ياشاش يولۇمدۇر، يانمايمەن ھامان.